شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ اتلس کالا دا اللہ د مہربانی تقریر نو کو اتلس کالا یو جمعہ وانی تقریر کو وی اللہ قہار او جبار دے گناون مکو وی اللہ خبر اونی سی بس دا وینا نو چپ مجمع کی جڑا شروع شو او علماء وی چپ سونو خلق تا ہارٹ اٹیک شو س خلق پک مڑ شو چکل شیخ عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ جنازے لاڑ واپس را روان دے اللہ رب الجلال و تبدیل کی وہ خبر اور بات چولا وے اے عبدالقادر زما دا مخلوق دیدا سے زمانہ وے رہو تاسے دی وے رہو گور مڑچو نو عبدالقادر جیلانی رحمۃ اللہ علیہ تے یا رب خواتل لسکال مت استاد مہربانی تقرر نہ کر یو یو جمعہ مت سیرم استاد قہر دا غضب خبر اکڑی اے زما رونو اللہ و تو فرمائی عبدالقادر زما دا رحمت صرف اتل اسکالو پوری محدود ہو زوس رحمان نہیں ما زما رونو کو دا ٹول دنیا ما او تا دا گناون نڈکا کو او سترگ خوکار پری دی وگون خوکار پری دی دماغ خوکار پری دی لاسون کار پری دی بالکل دا مرگ کشمکش کی او پا داغی وقت کی تخپل رب تو ہوئے اے زما اللہ زما نن تا تا توبہ دا اللہ پرمائی لوجد اللہ تواب الرحیم زبستا ٹول گناہونا ماب کما او گلہ بدر دومو نکما سپین گیرے شوی نو اس ما تا توبہ باسی سترگی دکار نکے نو زکا اس توبہ باسی وگونا دکار نکے زکا اس توبہ باسی لاسونا دکار نکے اللہ وی نا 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 اللہ اللہ رب الجلال پچا مہین دے نن زتا سو دیو خبر کوما او چما خام لال شی بستری کی سم لے زما پدی خبر بہ 15 منٹ سوچ کوی کوی با سوک سو گو جزا بہ سوچ کو خدای دیتا سو خوشال کی موسی علیہ الصلات والسلام تا اللہ رب الجلال موسی علیہ السلام درخواست درود شریف وے موسیٰ علیہ الصلوۃ والسلام تو فرمائی یا اللہ چی سوک ستانا سوال کی تو سوائے پا جواب کی نو اللہ رب الجلال تو چی سوک مانا سوال کی اے اللہ زوتام لبیک حاضر ما سوائے نو موسیٰ علیہ الصلوۃ والسلام وہ چی زاہد در نہ سوال کی نیک سڑے ذکرون مکرون چی کئی پیر تو سوائے زوتام لبیک حاضر ما سوائے موسیٰ علیہ السلام وی چھو روجہ دار دن سوال کئی تو تو سوائی مزو تم لبائک سوائی حاضر ما یو پیرا موسیٰ علیہ السلام وی چھو گنانگار دا تو وی چھو یا اللہ تو تو سوائی وی زور دوائی ما لبائک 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 اوائی الحمدللہ تاسو ومونگ چھو کل وائیو اللہ ستاسو زمونگ پا جواب کی اللہ دری پیری ہوئی لبائک زما بندہ سوائی مڑا سوائے سوائے موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ تو اے زما رب تا ولی چھ گنہگار دے نو پکار خوچتا تا چھ تا تا جو وے لے نہ چھ لبیک یو سڑے دے دشپی بوت تا ناس دے ابوت تو یا سنم یا سنم یا سنم پدی دوران کے دل خوب راوے تا چھ سرگی سرگی ورزی دی دا سر ورزی دا و یا سمد اللہ و تا دا عرش نوی لبیک یا عبدی سوائے پرشتی وے زمون رب دا سڑے خو خطا شو دو خطا تا آواز نکو دو خو سنم تا آواز کو اے زمارونو اے تبلیغیانو اے علماءو منا دا خدای نا دا خلق مئی روئے اللہ دیر میرا بار اگا وہ تا پرمائی اے زمار پرشتو چی سنم تے آواز کو سار نتر ما خاما اگا وہ تا جواب نور کو او ما تے پا غلطے سمدوی زو تم جواب ورنکم پا ما کے پا بود کی سبق شو